ኢትዮጵያን ሶማልን ኣብ ዲፕሎማሲያዊ ወጥሪ ኣትየን ኣብ ዝነበራሉ እዋን ሰራዊት ኢትዮጵያ ኣብ ሓድሽ ተልእኾ ሕብረት ኣፍሪቃ ናብ ሶማል ኣይሳተፍን ተባሂሉ ድሕሪ ምጽናሕ ድሕሪ ስምዕ ናይዘን ሃገራት ግን እቲ ውሳነ ተሳሒቡ ሰራዊት ኢትዮጵያ ክሳተፍ ምዃኑ ካብ ዝግለጽ ነዊሕ ገይሩ ኣብ ዘለወሉ እዋን ሕጂ ወፂኡ ኣብ ዘሎ ዜና ድማ ኣብቲ ሓድሽ ተልእኾ ናይ ሕብረት ኣፍሪቃ ኣሳት 2500 ወተሃደራት ኢትዮጵያ ንኽሳተፉ ኣብ መንጎ መንግስቲ ሶማልን ሕብረት ኣፍሪቃን ስምዕ ከም ዝተገብረ ተገሊጹ ኣብቲ ሕጂ ወፂኡ ዘሎ ጸብጻብ መንግስቲ ሶማል ምስ ሕብረት ኣፍሪቃ ድሕሪ ዝገበሮ ዝርርብ ኣብቲ ናብ ሶማል ዝዋፈር ካብ 13000 ክሳብ 20000 ዝበጽሕ ሓድሽ ናይ ሕብረት ኣፍሪቃ ተልእኾ ሰራዊት ኢትዮጵያ ብዙሖም 2500 ክኸውን ስምዕ ተገይሩ ከም ዘሎ እታ ሰራዊታ ናብዚ ተልእኾ ክጽምበሩ ትደሊ ዘላ ሓዳሽ ተሳታፊት ዝኾነት ግብጽ ድማ ካብ ሰራዊታ 100 ዝበጽሑ ኣባላት ናብዚ ሓድሽ ናይ ሕብረት ኣፍሪቃ ተልእኾ ክሳተፉ ምዃኖም ተገሊጹ ኣብዚ ተልእኾ ዝበዝሐ ሰራዊት ተዋፈር ሃገር ኡጋንዳ ኮይና ከባቢ 4500 ካብ ሰራዊታ ኣብዚ ሓድሽ ናይ ሕብረት ኣፍሪቃ ተልእኾ ክሳተፉ ትጽቢት ዝግበር ኮይኑ ኬንያን ጅቡትን ድማ ነፍሲ ወከፈን ከባቢ 1500 ሰራዊት ከዋፍራ እየን ኣብ መንጎ ኣብ ደቡብ ሱዳን ኣብ መሪሕነት ዘሎ ሰልፊ SPLM ከምኡ ድማ ህግደፍ ርክባት ከም ዝተገብረን ኣብ መንጎ ሰልፍታት ክግበር ብዛዕባ ዝኽእል ምትሕብባር ምርድዳእን ፓን ኣፍሪካኒዝምን ብዝምልከት ድማ ዘተ ከም ዝተገብረ ተገሊጹ ኣብ መሪሕነት ደቡብ ሱዳን ዘሎ SPLM ብመንገዲ ዕላው ናይ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ሕሳቡ ገይሩ ዘርጊሕዎ ኣብ ዘሎ ሓበሬታ ቀዳማይ ምክትል ዋና ጸሓፊ SPLM ዶክተር ጄምስ ዋኒ ምስ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ የማነ ገብረኣብ ኣብ ጁባ ተራኺቡ ዘትዩ ክብልን ከሎ ኣብ ትርክብ ከኣ ጸሓፊ ፖለቲካዊ ጉዳያትን ውደባን ምልዓልን SPLM ቦል ማኩንጌ ኣብ መንጎ SPLMን ህግደፍን ዝተገብረ ርክብ ኣብ መላእ ኣህጉር ኣፍሪቃ ኣብ ፖለቲካዊ ስነ ሓሳብ ፓን ኣፍሪካኒዝም በዝምልከት ዳህሳስ ዘተኮረ ዘተ ከም ዘካየዱን ብፍላይ ድማ ኣብ ህልው ኩነታት ደቡብ ሱዳን ዘተኮረ ዝርርብ ከም ዝገበሩን ይገሊጹ ከም ዝፍለጥ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ የማነ ገብረኣብ ኣብዚ እዋን ኣብ ደቡብ ሱዳን መብጻሕ ዘካይድ ዘሎ ኮይኑ ምስ ፕሬዚደንት ደቡብ ሱዳን ሳልቫኪር كم دم العلوة سب السلطان تهاجر تراخيبه أبهلو كنتات تهاجر كم زتاي يذكر عمتاوي درجات باسبورتات هاجرات عالم الزرقح نومات كابيتاليست استبهاله مربب حبريتا نكل التشحن عسران حموشتن حيالن دخومن زبولن باسبورتات هاجرات عالم علاو غير لا اتتكال اوتيوا بزلت صبصاب باسبورت هاجر ايرلاندنا 276 هاجرات بزي فيزا كأتو يخل يبمبال 209 نطب بمهاب اب عالم اتزحيله باسبورت غيرو اب قدمي تاقميطو زلو خوينو اب زرزر دخومات كاب استبهاله باسبورتات دما نا ايرترا عراقن سوريان ناي مودات درجة أتحيزوا مالا نومات كابيتاليست كاب استفلالي منجتات كوم دما كاب عالم لخاو محبر مقعزي أير زركب مرداتا مسرت غيريو درجاتات زوت مسرت نايلوم عمد صابصابوها باسبورت هاجر ايرلاند زحازو تقعستي نا 276 هاجرات بزي فيزا كقعزو ويدما ابتن هاجرات مسبوصح فيزا كوهابو كم زخولي يحبيرو نا ايرلاند تختيلان سويزرلاندن غريخن باسبورت تاتن 208 نطب 5 نطب بمزغاب أب كلاين سالسين درجات تسريعن زلوا خوينن زن هاجرات كأن ناتن باسبورت زحازو زيجاتات نميتن 75 هاجرات بزي فيزا كأتو يمزخولو إذا تكال توقعستي بمخنيات زحازو باسبورت قديمن فيزا خيحاتتو نابكندي هاجرات كقعازي يخول الزبل بمصنعيو حيل باسبورت زعقن بمسرت صابصابو دما فيزا بقدامنت ايدليكان مالت كتجيش فيزا ايدليكان ويدما ابتن هاجرات مسبصحخه فيزا ناي مركب مسل ألكا مالت مخواني زغلص بز مسرت كأ اتتكال بزي فيزا نزغبر غعزو نطبتات بمهابيو درجة زوص እዚ ኖማት ካፒታሊስት ዝበሃል ተካል ንኤርትራን ኢትዮጵያኑን ኣብዚ ደረጃ ኣቕሚጥ ወናሎ ፓስፖርት ናይ ኢትዮጵያ ካብ 196 ሃገራት መበል 185 ደረጃ በመሓዝ ካብ ድሕሪት ምስቶም ዝደኸሙ 20 ፓስፖርታት ተቐሚጡ ዘሎ ኮይኑ ንናይ ኢትዮጵያ ፓስፖርት ዝሓዙ ዜጋታት ከዓ ናብ 57 ሃገራት ጥራዮም በዘይ ቪዛ ክጓዓዙ ዝኽእሉ መብዛሕትአን እዘን ሃገራት ድማ ሃገራት ኣፍሪቃ እየን እዚ ተካል بتوسخ ናይ ኤርትራ ፓስፖርት ካብ ድሕሪት ሳልሳይ ደረጃ ኣቐሚጡ ኣብ ዓለምና ካብቶም ሰለስተ ዝደኸሙ ፓስፖርታት ገይሩ ሰሪዕዎ ዘሎ ኮይኑ ኣብ መበል 197 ደረጃ ተቐሚጡ 31 ነጥቢ ተዋሂቡ ናብ 52 ሃገራት ጥራይ ብዘይ ቪዛ ክእትወካ ይኽእል ኢልወላ እዘን 52 ሃገራት ከዓ ሃገራት ኣፍሪቃ እየን መሰረት ጸብጻብ ባንክ ዓለም ምሕያል ሓደ ፓስፖርት ካብ ዝውስኑ ጉዳያት ዜጋታት ዝረኽብዎ መጠን ኣታው ኮይኑ ዜጋታትን ዝለዓለ መጠን ነፍሲ ወከፍ ኣታው ዘለወን ሃገራት
ካብ ደኻታት ሃገራት ብዝሓሸ ኣቐዲሞም ቪዛ ከይሓተቱ ናይ ምጉዓዝ ተኽእሎ ዘለዎም ኮይኑ ካብዚ ብተወሳኺ ድማ ሓፈሻዊ ሰላም ሃገራት ምስ ሓይሊ ፓስፖርተን እውን ቀጥታዊ ርክብ ከም ዘለዎ ይፍለጥ ሓንቲ ሃገር ፖለቲካዊ ርጉእነት ዘይብላ ግብረ ሽበራዊ መጥቃዕታት ዘጋጥመላ ዓሌት መሰረት ዝገበረ ጎንፂ ከምኡ ድማ ብጉጅለ ዝፍጸሙ ገበናትን ካልእ ማሕበራዊ ቆጠባዊ ጸገማትን ዘለዋ እንድሕር ኮይና ዜጋታታ ዝገብርዎ ዓለም ለኻዊ ጉዕዞ ዝተደረተ ከም ዝኸውንን ፓስፖርትን ድማ ኣመና ዝደኸመ ከም ዝኸውንን ይፍለጥ ኣብዚ ሕጂ ወፂ ዘሎ ጸብጻብ ከዓ ኣብ መወዳእታ ተቐሚጠን ዘለዋ ክልተ ሃገራት ኣፍጋኒስታንን የመንን ኮይነን እተን ሃገራት ዘለወን ጸገማት ቀንዲ ጠንቂ ናይዚ ንትሓት ደረጃ ፓስፖርተን ምዃኑ ይግለጽ سومي أمريكاوي رابر ديدي كومبس نمجبايا كقرب حد ورحي أبسترفو زي حقاو مسهجارت أوتاو ركبن منزرنا موفارن زبلو حدش تجبناو كستات قريب ولو زي بعربي أبيت فرد مانهاتان وقعو زخونة كستات أبقرب أوان قبل علكال قداين زتفت أنا جبناو جهستات زجلس كستات زات غير ليو كومبس نتا قداي كاب كل التشحن عيسان حدن كسب كل التشحن عيسان أربعتن أبزنا برأوان أبصوتاو تكبراتن منزرنا كتوافر كم زململا كم زقع عزان كم زقددان أخبر تحقي يخصو ازي كوهب موسيقى هيب هوب زخنه درافاي نخلا بلعليو زغربه كستات جنص يقولا طبقاتاتون اتكستات بقديتا بزتفصم زيكونس بسمع بزتفصم نطفتات زتمركوسه يكبلو موغيتام አለው ጉጅለ طبقاتاتو ابزهبو مغلصي እዚኦም ሓደሽ ተከስተታት ወይ ሓደሽ ተከሰስተ ኣይኮኑን ተመሳሰልቲ ውልቀ ሰባት እዮም ኣብ ሰምዕ ዝተመሰረተ ዝምድናታት ዝነበረን ናይ ነዊሕ እዋን ኣፍቆርትየን እዚ ኸኣ ናይ ብሕቲ ጾታዊ ህይወቶም ይነይሩ ብፍቃድ እንበር ብግዴታ زجلت أين برن يلام ديدي كومبس زحلف عمت بوديد مئكاب زي حقاو جنزب زي حقاو مسجار صوتاو ركبن سباتها منزرنا نموفر مقوع عزن تخصيصن يريو زوم كل التحدش تكستات كا قبل علي انه زقربو فدرالو كستات ناب حموشته كبصح ويم اتياب كل التشحن عيسان أربعتن قبل علي شون ديدي زقربه مبقس كستات زي حقاو مسجار صوتاو ركبن منزرنا موفرن مستيكاب كل التشحن شيعتن كساب كل التشحن عسر شو من تنزل نبله كستات زت اساسر كوينو مزتفل عليه قديات زتحازيو عند كفال نايتي قبل علي تدرافق قريبو زلو كبيت كستات مسكس ودي زي حقاو غنزب زت اساسر كوينو ازد ما چويا دق انستيو حاشش متقام نسبات نابصوتاو نطفتات مقدادن كومدما اب گله وانات برت متقام وي بعمص مفرح زتقالليو كومبس حدا كابتوم امريكا عوتا ترابراتن غوبالل موزيقان كامنبارو بتوسخ نجمرت درفتي كوخوبات نمغبار بمحجاز زفلت ينيرو بزي حجه قريبو زلو بركت زبل كستات غبنኛ ኮይኑ እንድሕር ተረኺቡ ድማ ከሳብ ንሕልፈት ዝበጽሕ ነዊሕ ዓመታት ክእሰር ክፍረት ከም ዝኽእል ይገልጽ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ በካለ ክሳብ ንረኸብ ሰላም ንዓኹም